جي نيوز ۾ خبرن ۽ اپڊيٽ جو سلسلو جاري آهي، خبر شامل ڪيون پيا جهڏيو کان. بلدياتي اليڪشن 2022 تعلقه Jhuddo U C Ahori ward number هڪ جنرل ڪائونسل جي سيٽ تي بيٺل وشرام ڪولهي مشرف گجر جي حق ۾ هٿ کڻي ويو. تعلقه جهڏو جي يو سي آهوري جي وارڊ نمبر هڪ تي ڪولهي برادري جي طرفان رئيس ناظر خان لغاري، رئيس نياز محمد ڪولاچي، ڊاڪٽر محبوب علي لغاري، حاجي سانول هوت، عبدالغني هوت کي مان ڏيندي جنرل ڪائونسلر جي سيٽ تان مشرف گجر جي حق ۾ هٿ کڻي ويو. ڪوئلي برادريء طرفان پريمي ڪوئلي، سنگرام ڪوئلي، پريمون ڪوئلي، گسيڻو ڪوئلي، گنگا رام ڪوئلي ۽ پوري ڪوئلي برادريء پيپلز پارٽيء سان گڏ هلڻ جو وچن ڪيو ۽ رئيس نياز محمد ڪولاچيء سان اليڪشن ۾ ڀرپور نموني سان ساٿ نڀائڻ جو اعلان ڪيو. پوء آيل مهمانن جا ٿورا مڃيا ۽ اجرڪ جا تحفا پيش ڪيا ويا. رپورٽ ڪرڻ آء عبدالغفور ڪولاچي، بي نيوز جهڏو.